ڪم جيڪو ڪريو سو رسول جي طريقي تي ڪريو. رسول جو فرمان ڇا، رسول جو حڪم ڇا؟ وٽ ڏئي پڇو نه ته ڇو؟ ڇو وري جا؟ سانجهي ۾ 3 رڪعتون، سومهڻي ۾ 4، ملا ڇو؟ فجر ۾ 2 رڪعتون فرض آهي، اڳين نماز 4 رڪعتون فرض آهي، ملا ڇو؟ هڪڙو ماڻهو 4 شاديون ڪري سگهي ٿو، هڪڙي رن هڪڙو مڙس ڪري، 4 مڙس نٿي ڪري، ڇو؟ اي ڇو ڇو، اي آڏا پڌا سوال نه ڪريو، ڇو وري جو؟ اي ڊي سي وٽ ٿو وڃين؟ ها، ڊي سي سان ملاقات ڪندين؟ جي ها، ڊي سي سان ڪم آهي. اچا هي ماسڪ پائي، ماسڪ پائي ڊي سي کان وڃي پوندو. ها سائين ها. ايس ايس پي سان ٿو ملين؟ جي ها. ماسڪ پائي، ماسڪ. جج وٽ ٿو وڃين؟ جي ها. ماسڪ پائي. جج وٽ، ايس پي وٽ، ڊي سي وٽ ماسڪ کان سواء بيهي نٿو سگهي، اجازت ناهي ته بنا ڏاڙهي جي قيامت جي ڏينهن رسول جي اڳيان بيهي ڪونه سگهندين. ٻڌي ٿورو سنڀالي قدم کڻ، اسين توهان جا خير خواهه آهيون. ڊاڪٽر صاحب بيمار آهيان، هي ڪيپسول هڪڙو کائجي رات جو. هي سيرپ توکي ڏيان ٿو، هي ٻه ٻه چمچا ڏينهن ۾ 3 دفعا. هي گوريون توکي ڏيان ٿو نه، هي 14 ڏينهن کائبيون. هاڻي تون ڊاڪٽر کان پڇ ڇو؟ هڪڙي هڪڙي گوري ڇو؟ هي شربت جي ايتري شيشي آهي، آئون هينئر ئي سڄي پي ويندس. ٻه ٻه چمچا ڏينهن ۾ 3 دفعا ڪڏهن کٽندي؟ ڏهه ڏينهن لڳندو، آئون هينئر ئي پيو. پڇ ڊاڪٽر کان ڇو؟ جڏهن ڊاڪٽر کان تو پڇيو ڇو ته ڊاڪٽر رڳو پني مٿي جي ڦاڙيندو، اٿي نڪر ڊاڪٽر آئون آهيان تون آهين. جڏهن تو ۾ ايتري جرئت ڪونهي ته جو ڊاڪٽر کان پڇي سگهين ڇو، ته تو ۾ ايتري جرئت پيدا ڪيئن ٿي آهي جو تون نبي کان ٿو سوال ڪرين ته ڇو؟ نبي جيڪو حڪم ڪري اکيون پوري چئو ها. بس لبيڪ حاضر سائين. رسول حڪم ڪري مسلمان اکيون پوري ان کي قبول ڪري.